هي وحيد هڪڙو صاحب توهان جي لاء انعام ڏنو آهي. Thank you. ڪرايي جا پئسا اٿئي؟ ڪير آيو توهان ائين اچي ويو تڪڙ ۾ ڪلام شروع ٿي ويو. مان نڙ گهٽ ناز. نڙ گهٽ ناز. جي. نڙ گهٽ ناز ڪير ڇا؟ مان نگهت جي به استاد آهيان. ان جي به استاد آهيو؟ جي الله جي مهرباني سان مان به پهريون شاعر هوم. مان چيو ته مولائي گلوڪار ٿي ويو، مان ڇو نه ڊانسر ٿيان، ته پنهنجو نالو رکرايم نڙ گهٽ ناز. تازي شيو ڪري آئي آهيان. اهو ڪنهن حال ڪيو آهي تنهنجو؟ بس ڇا ٻڌايان. اهو علي مادل شيخ کي ووٽ ڏيڻ کان پوء ائين ٿي وئي آهي. ته پنهنجا ڪلام ڇو نٿي ڳائين؟ بس پرائي ڪلامن تي مان ڪڏهن نگهت جا ڪڏهن ماروي سنڌو جا. فضيلت تان ته ويهه نه هي ڇا آهي. توکي ڄنگهه لڳي. وئي ته تون ڏاڍو پيارو آن. تنهنجا ڪلام هجن، ممتاز مولائي جا ڪلام هجن. اسان سڀني جي لاء حقيقت اها آهي سڄي سنڌ جي لاء روزگار جو ذريعو بڻجي ويا آهن. حقيقت اها آهي. گهڻن ماڻهن کي خوشيون ٿيون ملن، گهڻا ماڻهو ان تي ويڊيو ٿا ٺاهن، گهڻا ماڻهو ڊانس ٿا ڪن، گهڻا ماڻهو پنين به اٿا. الله خوش ڪندو توهان کي خوش هجو. بهرحال توهان جي ڪلامن جي ڪري ڪجهه ماڻهن جي روزي شروع ٿي وئي آهي اها به سٺي ڳالهه آهي. الله سائين روزي ڏيڻ وارو آهي. وحيد حقيقت اها اٿئي مان صحيح ٻڌايائين. الله توکي حياتي ڏي. جڏهن به سمجهين ته شاعري ڪم نٿي ڪري راڳ ڪم نٿي ڪري ته مون وٽ ٻه وڳيون ٻيون پيون آهن. بس رڳو شاپرن کي رڳڙو ڏيڻو. خوش هجين الله خوش ڪندو توهان سڀني کي. وڏي مهرباني وڏي مهرباني توهان جي توهان آيو.